اچھا ویور، بارش ساݙے کول ٻہوں زیادہ ہے، چھوٹے چھوٹے ٻچے ماشاءاللہ پاݨی دے وچ خوشحالیاں کریندے کھڑے ہن، تے میں وی پاݨی کھڑا سامݨے ݙیہدے کھڑے وے، تاں پورے علاقے وچ، سارے گاؤں دے وچ بڑی تیز قسم دی بارش آئی ہے۔ السلام علیکم ویور، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہے؟ امید کریندے ہیں کہ سارے ٹھیک ہوسو، اللہ تعالیٰ حامی و ناصر ہو۔ فکس ایں ٹائم 2 the time ہے، شدید گرمی ہے، مطلب ہے ہیٹ ویو چلدا پئے، ہر بندے کوں پتہ ہے کہ شدید قسم دی گرمی ہے، لیکن اچانک اللہ تعالیٰ موسم تبدیل کر ݙتے، اچانک بدل آ ڳئے تے بارش یکدم شروع تھی ڳئی۔ میݙے گاؤں دے وچ تاں اس ٹائم بارش شروع تھی ڳئی ہے، تحصیل پروآ دے ایریا دے وچ۔ تہاݙو اگر بارش تھیندی پئی ہے ایں ٹائم تاں تساں ݙسیسو۔ تے باقی ماحول ݙیہدے پئے، بڑی سوہݨی سوہݨی بارش ہے، ٻال ماشاءاللہ خوشحال تھئے کھڑن۔ اے چولے شولے لہا کے تے اے آہدے نا پت مریندے ودے ہیں۔ اے ݙیکھ ماشاءاللہ بڑے خوش تھئے ودن ٻال۔ اوئے اوئے، ککڑ میݙے انار دے تلے کھڑی ہے، تے بارش دی وجہ کول تلے آئی کھڑی ہے کہ بھئی بارش نہ لڳے۔ جیڑھا تݙی اتے گھتی ودا ہئی تے ولا ہݨ لائی سا کہ ویڈیو چ یار میں نہ تݙی اتے گھتی پئی بارش ہے۔ گھت ہے بھیڑا، اے بھیڑا۔ اچھا، پچادھی پاسوں ݙیہدے پئے، بدل دا زور ہے ساݙے کول نا۔ تاں اللہ کول دعا ہے کہ نفع بخش تے خیر دی بارش ہووے۔ اچھا، ٻال ݙیکھو، بارش دی وجہ کول اندر ہی نہیں ویندے تے تݙی اتے گھتی پن۔ کہیں زمانے والی کار۔ اوئے، بارش نہیں لڳدی؟ یاد نہیں، بارش نہیں لڳدی۔ شغل بݨے پن ماشاءاللہ، ٻچے وی خوشحال تھی ڳئے کیونکہ گرمی ختم تھی تے بارش آوݨ لڳی۔ یاد نا، اساں چھپر بݨے پئے، بارش تلے نہیں لڳدی، ایویں نا؟ میں چھپر ہو جاندے کھتر۔ اچھا، بارش ہݨ لڳدی ہے کہ نہیں لڳدی؟ نہیں لڳدی۔ اچھا، انار دا ٻوٹا ہی مست تھیا آندے۔ تے ایکوں وی پاݨی لڳ ویسی، اللہ نفع بخش بارش ݙیوے۔ اچھا ویور، ایں ٹائم تاں ساݙے کول بارش ٻہوں زیادہ تیز لتھی ہے، ٻہوں زیادہ تیز لتھی ہے، رک ڳئی ہے۔ ہوا وی تیز ہے تے بارش وی تیز ہے، نال نیناواں وی ہے۔ تاں بالکل منجھاں تے کھٹڑے جیڑھے ہن، الٹے پلٹے تھئے ڳئے۔ تے انار دا میرا درخت وی چنڳا بھنا ترٹا کھڑے۔ تے ٻاہر توں میں پاݨی ݙکھینا کہ ساݙے کول بارش کتنی ہے، اے تساں خود اندازہ لے سڳو ساݙے کول بارش کتنی ہے۔ بارش یار ٻہوں تیز ہے ماں میرا، کہ نقصان تاں نہیں تھیا کوئی؟ اچھا، اے کیا کریندا کھڑے؟ اچھا ویور، بارش ساݙے کول ݙیہدے پئے سامݨے، اے بارش والا پاݨی کھڑے، کافی زیادہ بارش ہے، طوفانی ہوا ہے، طوفانی بارش ہے۔ اللہ تعالیٰ آسانیاں فرماوے، کوئی نقصان نہیں تھیا، اللہ پاک رحم فرمائے۔ ساݙا گوانڈھی نال کم کریندا کھڑے، میں ہک پتہ کراں کہ کوئی نقصان تاں نہیں تھیا، کہ نقصان کوئی نہیں تھیا، ایویں کوئی دیوار شوار دے نال مٹی لیندا کھڑے۔ امیر ساݙا اپݨا پڑوسی ہے۔ تے ماشاءاللہ بڑی بہترین بارش ہے، بارش کافی زیادہ ہے۔ اچھا ویور، بارش ساݙے کول ٻہوں زیادہ ہے، چھوٹے چھوٹے ٻچے ماشاءاللہ پاݨی دے وچ خوشحالیاں کریندے کھڑے ہن، تے میں وی پاݨی کھڑا سامݨے ݙیہدے کھڑے وے، تاں پورے علاقے وچ، سارے گاؤں دے وچ بڑی تیز قسم دی بارش آئی ہے، تے نال طوفانی بارش آئی، تے ہوا وی بڑی تیز آئی، نال مطلب ژالہ باری وی ہے، نیناواں وی ہے۔ اللہ تعالیٰ آسانیاں فرمائے، تہاکوں ݙکھیندے پئے ٻچیاں دا ماحول وی۔ بارش دے وچ ٻچے بالکل خوشحال تھئے کھڑن، کھیݙدے کھڑن، کیونکہ ٻہوں گرمی دے ستائے پئے ہن، کیونکہ ٻہوں سخت قسم دی ہیٹ چلدے پئے ہن، لیکن اڄ بارش نے مطلب خوشگوار ماحول ہی بݨا ݙتے تے ٻچیاں کوں وی خوش کر ݙتے۔ ساݙا ماحول ویڈیو چنڳی لڳے تے چینل کوں سبسکرائب کرائے تے ہیلپ ہی کرائے، سپورٹ ہی کریسو۔ اللہ تعالیٰ حامی و ناصر ہو۔ اللہ حافظ۔